بنزہ ءِ بابت ءَ نبشتہ چو بتل، سوت یکجاہ کنان ءَ منی تاک ءُ ماہتاکاں چاپ کنان کتگاں۔ رندا ہمے نبشتانکانی بازیں گچین ءُ انتالوجی ہم چاپ بوتاں کہ آہانی تہا صورت خان مری ءِ گچین نبشتانک، عبدالقادر شاہوانی ءِ بلوچی زبان ءُ ادب ءُ صبا دشتیاری ءِ بلوچی زبان ءِ عاقبت انچیں کتاباں کہ نام گرگ کرزاں۔ نوکیں زمانگ ءَ ہم پٹ ءُ پول ءِ بابت ءَ کار بوہگ ءَ ءُ کتاب چاپ بوہگ ءَ ہاں۔ اے درگت ءَ واجہ جان محمد دشتی، ڈاکٹر واحد بزدار، ڈاکٹر عبدالصبور، ڈاکٹر غفور شاد، ڈاکٹر طاہر حکیم، اے آر داد ءُ فقیر شاد ءِ کتگیں پولکاری ارزشت داراں۔ ادارہ جاتی صورت ءَ اگاں ما پولکاری ءِ بابت ءَ بچاریں گڑا بلوچی ڈیپارٹمنٹ، بلوچستان university, institute of Balochi language and culture, تربت یونیورسٹی، علامہ اقبال اوپن یونیورسٹی اسلام آباد ءِ نیمگ ءَ سندی پٹ ءُ پول ءِ سرا بلوچی زبان ءُ لبزانک ءِ بازیں تک ءُ پہناتانی سرا کار بوتہ۔ ہمے وڑا بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ ہر سال بازیں سندی ءُ درسندی کہ پولکاری ءِ کتاباں آ چاپ ءُ شنگ بوہگ ءَ ہاں۔ اے کستیں مئے پولکاری ءِ باروا یک احوال تاں۔ دومی کستیں درکسہی لبزانک ءِ یک مزنیں بہرے بتل آں۔ بتل کستیں انسانی وزڈم ءِ، انسانی چیانی کسان کسانیں گپاں کہ ایشان توکا ضرور حکمتے بیان بی۔ یعنی بتل ہما کسان کسانیں گپاں کہ آہاں تہا سوج ءُ حکمتے بیان کنگ بی۔ اے عہدی لبزانک ءِ تہرے، ردانک ءُ شعر دوئیں رنگا بی۔ زانتکارانی گوشگیں کہ بتل گونڈگالاں دراجیں سرحالانی، بزاں دراجیں سرحالاں گونڈیں لبزانی تہا مانا دار ءُ گوشگ ءِ نام بتل انت۔ چو بگوش کہ بتل ءِ بندری مانا مثال دئیگ انت۔ ہمے بتل ءِ دپتری پژدری ہست کہ ما آئی ءِ تہا ہما راج ءِ سرگوست ءُ تجربہ ءُ جاور بیان بوتگاں۔ بتل ءَ انگریزی ءَ پروورب گوشاں۔ بلوچی ءِ لبز بتل ءِ بنزہ اصل ءَ مثل انت کہ کم کم ءَ سے ءِ جاہ ءَ تے ءَ گپتہ ءُ پدا ہمے متل بتل بدل بوتگ۔ بلے بازیں جاہاں بتل ءَ متل ہم گوشاں۔ بتل ءِ ارزشت ءِ بابت ءَ شے رگام وتی کتاب بتل، گوشتن ءُ گالبند ءِ پیش لبز ءَ نبشتہ کن کہ بتل، گوشتن ءُ گالبند بلوچ ءِ راجی تب، دود ءُ ربیدگ ءُ تاریخ ءِ ترانگاں گیجاں۔ پمیشا لبز ءُ گالوار، زبان ءُ آئی ءِ گشوک، آئی ءِ تاریخ ءُ آئی ءِ سرزمین ءِ جڑتگیں راستی انت کہ قوم ءِ تاریخی ءُ دودمانی، دود ءُ ربیدگی بستار ءَ برجاہ داراں۔ بلوچی ردانک ءِ رواج گرگ ءَ مہتاکانی چاپ بوہگ ءَ پد بلوچی وانندہیں ورنا ءُ زانتکارانی بتلاں چنگ ءُ نزارگ ءِ کار کنان کو۔ اے بابت ءَ بلوچی ءَ بتلانی اولی کتاب غوث بخش صابر ءِ بتل ءُ گالوار انت کہ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ 1979 ءَ چاپ ءُ شنگ کتگ۔ گوں ایشی ءَ ہوار قدیر لقمان ءِ بتل ربیدگ ءِ بنزہ، غلام فاروق ءِ بتل گنج، شے رگام ءِ بتل گوشتن ءُ گالبند 2012 ءَ ءُ اسحاق رحیم ءِ بلوچی بتل 2017 ءَ، اے ہما کتاباں کہ ایشانی تہا بلوچی بتل شوہازگ ءُ پہریزگ بوتگاں۔ ما ادا گڈسرا لہتے بتلانی دروراں گوں شما گوشانے کہ آرگاں جاہے بن سنگ ءَ چہ وت کم کنے، اے شمئے اسکرین ءَ ہم ظاہر بوگا ہاں۔ اے بتل، آرگاں جاہے بن سنگ ءَ چہ وت کم کنے، پشتیں کشار ءَ مہلائیں وامے گہتریں، تو میر من میر ہراں کئے چارینی، کپتگ انت کوہ جہ جتگ جمپاں، بے نکاحانی چک شرپ داراں۔ بمر پہ ہمائی ءَ کہ مریت پہ تو، کم گندے گم مکن، باز گندے گل مکن۔ برنت پہ باریک ترنت، جونت پہ مہلبیں گندیم۔ تاسے آپ ورے 100 سال ءَ وفا بکن، یا چگلے کرگوشک ہم سگی، زبان شیریں جہانگیریں۔ اے وڑیں ہزاراں بتلاں صدانی حساب ءَ کتاب چاپ بوتگاں۔ بتل کستیں بلوچ ءِ لبزانک ءِ یک مزنیں بہرے۔ ہمے وڑا چاچ، چاچ کستیں عہدی لبزانک ءِ تہرے۔ چاچا انگریزی ءَ ریڈل گوشاں۔ چاچ ءِ گوشگ ءِ وہدا ہر وہدا دو مردم یا دو ٹولی بوگ لازمی انت۔ چاچانی ارزشت اش انت کہ اشاں زبان ءِ کوہنیں لبز ءُ گال پہریزتگاں ءُ اشانی تہا ہما سرزمین ءِ چہر ءُ شبین ءُ چیدگ گون انت کہ چہ ہما دمگ ءَ سیادی داراں۔ چاچ کوہنیں زند ءُ چاگرد ءِ آدینکاں۔ چو بتلانی رنگ ءَ چاچانی تہا دپتری پژدر ءُ زانت ءُ زانشت ءِ چیر انت۔ چاچ، ردانک ءُ شعر دوئیں دروشم ءَ گوشگ باں۔ بلوچی چاچانی مزنیں گنجے ہست انت۔ بلوچی نبشتہ کاراں کہ بلوچی زبان ءِ پٹ ءُ پولی کار بندات کتگاں، گڑا آہاں بازیں چاچ ہم درگیتکگ ءُ تاک ءُ ماہتاکاں شنگ کتگاں۔ چاچانی اولی کتاب غوث بخش صابر ءِ رد ءُ بند داتگیں چاچ ءُ بند انت کہ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ 1973 ءَ چاپ ءُ شنگ کتہ۔ دومی پر ارزشتریں کار ماہتاک بلوچی لبزانک کہ یک تاکے ہر ماہ درتکا آ زمانگ ءَ۔ گڑا جون 1994 ءَ آئی ءَ چاچ نمبرے چاپ کتگ کہ ایشی تہا بلوچی ءِ نبشتہ کاراں چاچ ءِ ارزشت ءُ بلوچ چاگرد ءَ چاچ ءِ روایت ءُ زبان ءُ لبزانک ءَ چاچ ءِ بستار ءِ بابت ءَ نبشتانک نویسگ ءِ ہواری ءَ بازیں چاچے درگیتکگ ءُ چاپ کنائینتہ۔ اے بابت ءَ قدیر مجید ءِ رد ءُ بند داتگیں چاچ گنج ءُ ڈاکٹر فضل خالق ءِ چاچ ءُ مچاچاں ہم پر ارزشتیں کاراں۔ پرے زیتاں بلوچی اکیڈمی ءَ چاچانی ویب سائٹے ہم جوڑ کتہ کہ بلوچی چاچاں ڈیجیٹل دروشم ءَ پہریزگ ءِ جہدے گوشگ بوت کنت۔ اچھا، اے ما بتلانی باریگ ءَ ہم گوشگ ءَ بے حال بیتاں۔ بتل گنج ہم یک ویب سائٹے کہ بلوچی اکیڈمی ءَ جوڑ کتہ ءُ اشانی کستیں ما شمارا لنکاں ہم شیئر کناں۔ اشاں بچارے، اودا شمارا مزنیں حسابی ءَ چاچ ءُ بتل دست کپی۔ بلوچی ءِ چندے چاچانی مثال اے وڑا ہاں کہ درچکے پر انت لال ءُ یاقوت ءَ، ایشی ءِ کستیں مانا انارے۔ ہست انت دخترے دانائیں، نند ءُ نیادی ماں بانائیں۔ اے کستیں قرآن شریف ءِ ایشی مانا۔ آبریشمی گرنچے سرا پادا بگر ءُ تنچے۔ اے کستیں ہما گونڈوئیں چوکے کہ آئیا بنداں۔ سہر گوشانے ہر کسی لوگا چمان انت، اے آسے۔ تو اے چاچاں، اے کہ چاچ جند ءَ یک مردمے گوشی ءُ پد دیما یک مانا کنوکے آئی ءَ مانا کن۔ ءُ الما اگاں شما کسانی ءَ وتی لوگاں توکا اے وڑیں چاچ گوش داشتگ ءُ مانا کتگاں۔ چاچانی لہتے درور یا بتلانی لہتے درور شمارا بلوچی پلیٹ فارم ءَ کہ یوٹیوب چینل ہستیں، اودا ریلانی صورت ءَ ہم موجود آں، شما چارتش کنے۔ بلوچی چاچانی انڈل ءُ روتا، انڈالاں کہ روتگاں بلوچ ءِ تب ءُ نفسیات ءَ بندوکیں۔ بلوچی زبان ءِ دامن چہ چاچاں سرریچیں ءُ بازیں چاچے کہ نویسگ نہ بیتگ گار بوتگاں، بلے زبان زانتی ءُ لبزانکی تکنیک ءِ ردا اے چاچانی ارزش ءُ بستار مدام مانی ءُ باید انت کہ بلوچیں پولکار اشانی درگیجگ ءِ وہد ءِ واستہ جہد بکناں ءُ ورنا شمے وڑیں کہ تیاری کناں وتی پیپرانی، وتی ایگزام ءِ واستہ، گڑا وتی دمگاں کہ رواں، ہمے چاچاں نبشتہ بکناں، پرچہ کہ پیپرانی توکا چاچ کایاں ءُ شما ہمے چاچاں پدا اودا نبشتہ کت کنے۔ در کسہی لبزانک یک تہرے وشکندے۔ وشکند ءَ بلوچی ءَ تژن ءُ بچکند ہم گوشاں۔ انگریزی ءَ کستیں اے ہیومر یا کامیڈی، سٹائر ہم ہمشی توکا کئیت گوں۔ تو اے ردانک، شعر دوئیں صورتا کستیں گوشگ بی، کسمانک ہم ہستاں، کامیڈی کسمانک ہستاں۔ بلوچی ءَ اے ازم تژن ءُ بچکند ءِ نام دئیگ بیتا۔ اے وشکند ءِ مول ءُ مراد کستیں انسان ءِ سینس آف ہیومر ءِ ودینگ ایں، دانکہ آئی ءَ اے دنیا ءِ گم ءُ گرستانی تہا ذہنی تاہیرے برسی۔ اے درگت ءَ بنی آدم ءِ ذہنی تربیت ہم کنگ بہ بی۔ اے ازم ءَ زبان ءُ بیان ءِ نازرکی ءِ بے کساس ہیال دارگ بی۔ میان استمانی لبزانک ءَ وشکند ءِ ازم کوہنیں لبزانکاں دست کپی۔ ارسطو ءِ کتاب بوتیکا، الما شما اشی ءِ بلکیں نام اشکتگ ءُ شمئے دیما گوستہ، اشی تہا ٹریجڈی ءَ ہوار ہما زمانگ ءِ یونان ءَ پیش کتگیں مسکرئی کسمانکانی ہم نام گرگ بوتہ۔ انگریزی ءَ شیکسپیئر ءِ کسمانک اے مڈ سمر نائٹس ڈریم یک نامداریں وشکندی کسمانکے ہواریں۔ بلوچی لبزانک ءَ کوہنیں کسہ ءُ شعرانی توکا وشکند ءِ درور دست کپاں۔ چوشکہ بچیلک ءِ کسہ ایں، بلک ءُ پشی ءِ کسہ ایں، گندے بلک ءِ پشی ءِ لٹ ءَ کستیں گڑگ بی، ہمے وڑا لوگ ءَ سوچ پر ہرید ایں۔ اے ہنچیں کسہ آں کہ وشکند ءِ دروشما ہاں۔ ہمے وڑا بلوچی کوہنیں شاعری ہم ایشی ءِ مثال دست کپاں۔ ملا فاضل ءِ شعرانی سرا یا کلو عمر ءِ شعرانی تہا اے وڑیں درور ہستاں۔ نوکیں زمانگ ءَ ہم نوکیں بلوچی لبزانک ءِ سفر کہ بندات بی، گڑا بلوچی لبزانک ءَ وشکند شاعری ءُ ردانکی درور مارا دست کپاں۔ صبا دشتیاری وتی کتاب گلکار ءُ چکنکار ءَ نبشتہ کن کہ بلوچی شاعری ءِ سیمی دور، بزاں نوکیں دور، کہ ہما شاعر کہ بندات ءَ وشکند شاعر اش پر بستہ، آہانی تہا علی محمد مورتانی ءِ نام گرگ بیت۔ علی محمد مورتانی ءَ رند کماشیں شاعرانی تہا میر احمد دہانی انت۔ میر احمد دہانی ءَ وتی کتاب گاریں کاروان، آہی توکا کستیں تژن ءُ بچکندی شعر نبشتہ کتگ ءُ اے کتاب 1973 ءَ چاپ بوتگ۔ ہمے وڑا ہستیں دور ءِ تہا وشکندی شاعری ءَ ناکو تیاب دپی کہ اکرم صاحب خان بیتگ ءُ آئی ءِ قلمی نام بیتگ۔ یا عیسیٰ گل، عابد آسکانی و پلان عمر ءِ نام شریں وڑے زانگ بنت۔ ناکو تیاب دپی ءِ تژن و بچکندی شاعری ءِ کتاب گواتی ءِ مات انت۔ عابد آسکانی ءِ کتاب چشیں شوم و 16، چشیں چار کتابی دو کتاباں، چشیں شوم و 16 یک کتابے، چشیں چار کتابی یک کتابے۔ ہمے وڑا پلان عمر ءِ کتاب رستگ و عیسیٰ گل ءِ کتاب پارسنگ جوانیں وشکندی شعرانی کتاباں۔ ردانک ءِ پڑا وشکند نبشتہ کنگ ءَ کہ اولی نام گرگ بی آ صدیق آزاد ئیگ انت کہ صدیق آزاد ءَ 15 روچی زمانہ ءَ 1968 ءَ یک وشکندی کالمے جوریں دپار ءِ نام ءَ نبشتہ کتہ۔ نومبر 1986 ءَ، 68 ءَ بگر داں اکتوبر 1971 ءَ صدیق آزاد ءَ ہمے سرحال ءَ زمانہ ءِ ہر تاک ءَ ہمے وشکندی نبشتانک نویسان کتگ انت۔ پدا بانل دشتیاری ءَ بلو کپوت ءِ نام ءَ کالمے نبشتہ کت کہ ماں ایشی ءِ تہا چاگرد ءِ ہر روچی جیڑہ و جنجال تژن و بچکند ءِ پیراہ ءَ نبشتہ بوتگ انت۔ بلے چریشاں علاوہ ردانک ءِ پڑا کہ مستریں، جوانتریں وشکند نویسیں آ محمد بیگ بیگل انت۔ محمد بیگ بیگل ءَ ناں کہ یکے وشی کہ آ سکیں وانندہ و زانتکاریں مردمے بیتا، دومی آئی ءَ ہر وہد ءَ کہ نبشتہ کنگ شروع کتا، گڑا پدا بس نہ کتگ، یکشلا نبشتہ کنان بوتا۔ صدیق آزاد شکل و ماجین ءِ پیشگال ءَ نبشتہ کنت کہ بلوچی لبزانک ءِ نوکیں دور ءِ تژن و بچکند ءِ تہا منی ہیال ءَ محمد بیگ بیگل اولی ندکار انت کہ شکل و ماجین پہ کتابی دروشم ءَ اے تہری رد و بند داتا۔ بزاں ردانک ءِ صورت ءَ اولی کتاب محمد بیگ بیگل ءِ شکل و ماجین انت کہ 1986 ءَ چہ سید لبزانکی مجلس امارات ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتا۔ شکل و ماجین ءَ ابید محمد بیگ ءِ کتابانی تہا زنڈے دپار، جوکر و برزخ ءِ نام ہوار انت۔ دومی نام اکرم صاحب خان انت کہ آئی ءَ بازیں وشکندی ردانک و شعر نبشتہ کتا۔ اکرم صاحب خان ءِ ما انچو کہ گوشت کہ شعری کتاب ءِ نام زیرگوات انت، بلے ردانک ءِ پڑا آئی ءِ کتاب ءِ نام بیل و آلاڑ و پدا پدگوانک چاپ شنگ بوتگ انت۔ ایشی ءِ علاوہ اکرم صاحب خان ءَ یک کالمے ہم نبشتہ کتا کہ آ وشکندی کالمے بیتا۔ وشکند نویسی ءِ سیمی نام طارق پیشکانی انت کہ آئی ءِ دو کتاب، ایشی ءَ ابید دگہ بازیں مردماں یک یک دو دو کہ نبشتانک نبشتہ کتگ انت، اے یونس واہگ ءَ رد و بند داتگ انت، تہلیں جوز ءِ نام ءَ چاپ و شنگ کتگ انت کہ استین پبلیکیشنز ءَ چاپ و شنگ کتگ۔ ایشی توکا دگہ دگہ مردمانی نبشتانک زورگ بوتگ انت۔ وشکند و ابید نوں کہ بلوچی ءِ تہرے کہ آ درکسہی لبزانک ءِ محکمیں تہرے گوشگ بی، آ سفرنامہ انت۔ سفرنامہ چوناہا لبزانک ءِ ہما تہرا گوشنت کہ ماں ایشی ءِ تہا نبشتہ کار وتی سفر ءِ حال و احوالا نبشتہ کن۔ سفرنامہ ءَ انگریزی ءَ ٹریولوگ یا ٹریول بک ہم گوشاں۔ اردو گال بلداں یا ڈکشنری و آہی بار بار لکھتگ کہ روز کے حالات یا سفر کا روزنامچہ۔ گالبندی یا اصطلاحی معناہاں سفرنامہ لبزانک ءِ ہما تہرا گوشنت کہ ماں آئی ءِ تہا سفر ءِ جاور و حال، راہ ءِ اڑ و جنجال، ہما جاگہ کہ اود ءَ سفر بوتگ، آئی ءِ احوال گوں ازمی رہبندا نبشتہ کنگ بیت۔ اردو ءِ نبشتہ کار ڈاکٹر انور سدید وتی کتاب اردو ادب میں سفرنامہ ءَ سفرنامہ ءِ ازم ءِ بابت ءَ نبشتہ کنت کہ سفرنامہ سفر کے تاثرات، حالات اور کوائف پر مشتمل ہوتا ہے۔ فنی طور پر سفرنامہ وہ بیانیہ ہے جو سفرنامہ نگار سفر کے دوران یا اختتام سفر پر اپنے مشاہدات، کیفیات اور اکثر اوقات قلمی واردات سے مرتب کرتا ہے۔ جوناتھن روان وتی کتاب کوسٹنگ کہ 1986 ءَ چاپ بوتا، نبشتہ کنت کہ اصلا سفرنامہ گوں ندیستگیں جاہ و جاور حالاں پجار بوگ و وتی جند ءِ زانگ ءِ یک تہرے و انگریزی ءَ آئی ءَ اے گپ اے وڑ نبشتہ کتگ انت کہ travel writing is of the place. Travel writing is ultimately an exploration of the self as much as of the place. The interplay between external journey and internal transformation continue to define the genre. لبزانک ءِ دگہ تہرانی وڑا کسہ گوشی ءِ دروشم، اے کسہ گوشی ءِ دروشمے ہم گوشگ بیت کہ ماہان تہا نبشتہ کار دنیا ءِ بابت ءَ یا دگہ دگہ چاگردانی بابت ءَ وتی ہیال و لیکہاں و نکتہے دیما کاری۔ چہ اے ازمی وسیلہ ءَ دنیا ءِ دود و ربیدگ، وانگ و زانگ ءِ تک و پہنات یک و دومی ءِ سرا آشکار کنگ بوت کناں۔ میان استمان لبزانک ءَ مارکو پولو، ابن جاور، ابن بطوطہ ءِ سفرنامہ لبزانک ءِ راجدپتر ءِ بنکی سفرنامہ زانگ بنت۔ نبشتہی دروشم ءَ یونان ءِ راجدپتر زانت ہیروڈوٹس کہ دنیا ءِ اولی سفرنامہ نویس گوشگ بیت۔ اردو ءِ نبشتہ کار سہیل احمد اردو سفرناموں کا مختصر احوال ءَ نبشتہ کن کہ ابن جابر اے 1145 ءَ پیدا بیتگ، 1214 ءَ مرتا۔ ابن بطوطہ کہ 1304 ءَ پیدا بیتگ و 1377 ءَ مرتا۔ چین ءِ کہ ہما جہانگوریں یا فن سیاہیں چنڈگا، اے کسیں 1126 ءَ پیدا بیتگ و 1193 ءَ مرتا۔ ہمے وڑا فارسی ءِ ناصر خسرو کہ 1003 ءَ پیدا بیتگ و 1077 ءَ مرتا۔ اے کستیں اشانی سفرنامہ میان استمانی لبزانک ءِ کوہنتریں و قدیم تریں سفرنامہ زانگ باں۔ خسرو ناصر ءَ ہپت اسلامی ملکانی سفر کتگ و آئی ءِ کتاب ءَ قاہرہ، یروشلم، بحر کویپسین ءِ جاور نبشتہ آں۔ اردو ءِ اولی سفرنامہ نویس یوسف حسین کمبل پوش نامیں مردے بیتگ کہ آئی ءَ عجائبات فرنگ نام ءَ یک کتابے نبشتہ کتگ۔ اے 1847 ءَ کہ برطانیہ ءَ شتہ، ہمود ءِ سفرنامہ کہ آئی ءَ نبشتہ کتہ۔ بلوچی ءِ سفرنامہ کہ بندات بوگ ءَ پد بیتہ۔ بنداتی زمانگ ءِ تاک و تاکبنداں سفرنامہ چاپ بوتگاں کہ آہانی تہا چندے ملک ءِ تہ ءَ و چندے ملک ءِ ڈن ءِ سفرنامہ آں۔ اولی سفرنامہ کہ عبداللہ جان جمالدینی ءَ نبشتہ کتہ، آ کلات ءِ نام ءَ انت و کلات ءِ سفرنامہ انت کہ اے ماہتاک بلوچی ءَ جولائی اگست 1957 ءَ چاپ و شنگ بوتہ۔ ہمے وڑا اگست 1957 ءَ واجہ ولی داد ءَ عراق ءِ یک شپے، یک سفرنامہ کہ عراق ءِ بابت ءَ نبشتہ کتگ۔ و سیمی سفرنامہ عبدالصمد امیری ءَ نبشتہ کتگ کہ مسافر ءِ نام ءَ انت، و آ کراچی ءَ چہ یا مکران ءَ چہ شال ءَ کئے، گڑا ہمے بابت ءَ آئی ءَ وتی احوال نبشتہ کتگ۔ چہ اشاں ابید عبداللہ جان و عبدالصمد امیری ءِ نبشتانک، اے کستیں ملک ءِ تہ ءَ بزاں کلات ءِ و شال ءِ احوالاں و واجہ ولی داد ءِ عراق ءِ سفرنامہ، اے سک کسانیں و یک شپی ءِ کسہ ایں، مشکل ءَ یک دو تاک دیم بہ بی۔ اے بنداتی سفرنامہ کہ نبشتانکی صورت ءَ چاپ و شنگ بوتگاں۔ بلے بلوچی ءِ اولی سرجمیں سفرنامہ کہ کتاب ءِ دروشم ءَ چاپ بوتا، آ منیر احمد بادینی ءِ آگہیں چمانی واب انت کہ 1996 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ و شنگ کتا۔ چہ اے کتاب ءَ پیسر گونڈیں نبشتانک و سفرنامہ نبشتہی دروشم ءَ بیتگاں، بلے اے اولی کتاب انت کہ منیر احمد بادینی امریکہ ءَ سفر کتا و امریکہ ءِ سفرنامہ ءِ صورت ءَ آگہیں چمانی واب نبشتہ کتا۔ آگہیں چمانی واب ءِ ارزش و بستار اش انت کہ بلوچی ءِ اولی سفرنامہ انت و ہمدا چہ بلوچی سفرنامہ ءِ ازم بندات بی و ایشی توکا منیر احمد بادینی ءَ کہ وتی یک لبزانکی درشان دابے ءَ یک مارشت و جوزگاں و یک ازمی صورت ءَ تو گوشت کنے کہ جوانیں سفرنامہ ءَ نبشتہ کتا۔ و دومی سفرنامہ ہم بلوچی ءِ کہ ہستیں، آ ہم منیر احمد بادینی ءَ نبشتہ کتا کہ 2011 ءَ چاپ و شنگ بوتگ و آئی ءِ نام بوسٹن ءِ آزمانک انت۔ من اے سفرنامہ ہم منیر احمد ءِ درشانداب، زبان و بیان ازمی دروشم ءَ گندگ بی۔ گڑا بوسٹن ءِ آزمانک کسان و گونڈیں، بلے کہ ہما ازمی صورت ءَ یک سفرنامہ ءَ تو آئی ءِ کہ حیثیت ایں آ مدام ہست بی۔ اچھا، 2016 ءَ سفرنامہ دگہ چاپ نہ بوتا۔ 2016 ءَ سفرنامہانی دو کتاب چاپ بوتا۔ یکے گنی پرواز ءِ وابانی دوار ایں کہ جمشید پبلیکیشنز تربت ءِ نیمگ ءَ چاپ بوتا۔ وابانی دوار گنی پرواز ءِ سویڈن ءِ تر و تاب ءِ کسہ ایں۔ و دومی مریم سلیمان ءِ بیا نوکیں دنیا ءِ شوہاز کنیں کہ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ 2016 ءَ چاپ و شنگ بوتا۔ مریم سلیمان وانگ و زانگ و یک ہما کورسی ءِ ہاتر امریکہ ءَ شتا، گڑا آئی ءَ وتی ہما جوزگ و مارشتاں آ نبشتہ کتگاں و آئی ءِ سفرنامہ ڈائری ءِ تکنیک ءَ ایں۔ نعمت اللہ گچکی ءِ شپجاہ روجاہ یک سفرنامہ ءِ کہ آئی ءَ بازیں ملکانی سفر ءِ احوال نبشتہ کتگاں۔ بلوچی کہ ما سفرنامہ ءَ، آ کساس ہمیش انت۔ اے درگت ءَ مجاہد بلوچ ءَ کستیں دردانی سفر درد گران انت، یک کتابے کہ آئی ءِ توکا بلوچی ءِ درستیں ہما کہ کسان کسانیں نوشتانکی صورت ءِ سفرنامہ بوتگ انت، اے یک جاگہ کتگ انت، دو جلد ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ کتگ انت۔ چوش کہ سفرنامہ ءِ بازیں تہر انت، آہانی دودمانی سفرنامہ، مارشتی سفرنامہ، وشکندی سفرنامہ، اے کستیں اے نوشتانکانی توکا گندگ باں۔ اے سفرنامہانی چونکہ محمد بیگ بیگل ءِ سویڈن و خلیج ءِ کہ سفرنامہ آں، اے وشکندی رنگے آں۔ ہمے وڑا منیر احمد بادینی ءِ امریکہ ءِ چندے شہرانی سفر، اے مارشتی سفرنامہ ءِ تکنیک آں۔ لال بخش آزاد ءَ کہ بحرین ءِ سفر کتا، آئی ءِ توکا بحرین ءِ تاریخی و تہذیبی کہ ہما جاہ و میوزیم آں، آہانی صورت ءَ بیان کتگاں و اے کستیں تہذیبی و تاریخی سفرنامہ ای گوشگ بوت۔ مجاہد بلوچ کتاب عبداللہ جان جمالدینی، عبدالصمد امیری، ابراہیم، عبدالحمید، عبدالحئی جمشید زئی، منیر احمد بادینی، بیگ محمد بیگل و مقبول انور دگہ مردمانی سفرنامہ ہوار انت۔ چہ اشاں ابید بلوچ ءِ لہتیں ہما سفرنامہ ہم کہ آ ملک ءِ تہ ءِ سفر ءِ انی قصہ ہم۔ اے درگت ءَ اسحاق رحیم ءِ دیتگیں دیار، ہار جتیں ہنکین، کلمت ہمل ءِ جنگانی، گنج آبادیں کیچ، مکران ءِ ہند و جاہانی سفرنامہ ہم۔ ہمے وڑا ناکو عصائے اسلام آباد ءِ سفرنامہ، وہدے کہ ما سرگپتیں 2010 ءَ، و ڈاکٹر فضل خالق ءِ ہپت تلار، اے کہ اورماڑہ ءِ نزیک ءَ ہپت تلار ءِ روگ ءِ قصہ ایں، اے 2015 ءَ چاپ بوتہ۔ اے وڑیں ہم سفرنامہ چاپ بوتگاں۔ چہ اے کتاباں چندے بلکیں سفرنامہ ءِ ازم ءِ سرجمیں لوٹ ءَ پورو نہ کناں، بلے بلوچی لبزانک ءَ اشانی بستار مدام سفرنامہ ءِ لبزانکی تہر ءِ کہ ہما بنیاد ایں، آئی ءِ ایر کنگ ءَ اشانی نام گرگ بیت۔ اے سفرنامہانی دومی ارزش و بستار اش انت کہ درست لبزانکی مردماں نبشتہ کتگاں و اے لبزانکی مردمانی حال و احوال و آہانی تب و رویہ ءِ درجنگ ءَ ابید بلوچی زبان و لبزانک ءَ راجدپتر ءِ رنگ و دروشم ءِ گیشینگ ءَ کردے ادا کت کناں۔ بلوچی ءِ گیشتریں سفرنامہ دراجی، رواجی یا روایتی رنگ ءَ ہاں کہ یک مردمے ءَ نوکیں جاہے ءَ سفر کتا و اودے ملک و مردمانی بابت ءَ وتی ہیال و تاثرات نبشتہ کتگاں۔ تو اے کستیں مئے مروچیگیں کلاس ءَ کہ ہمے کلاس ءِ کہ کنکلوژن ءَ اگاں ما بچاریں گڑا ہمیش انت کہ مرچی ما بلوچی ردانک ءِ باروا گپ جا و ردانک ءِ تہرانی بابت ءَ گپ جا، بلوچی ردانک ءِ کسہ ءِ ارزش و بستار چی ایں، ایشی باروا گپ جا، بلوچی ناول ءِ، بلوچی آزمانک ءِ، بلوچی کسمانک ءِ باروا گپ جا، یعنی بزاں بلوچی کسہی لبزانک ءِ کہ ہما تک و پہناتاں آہانی سرا گپ جا۔ ہمے وڑا ما بلوچی ردانک ءِ کہ ہما درکسہی بہریں، پولکاری ایں، بتل ایں، چاچ ایں، اشانی زبان ءِ تہا ارزش و بستار چی ایں، اشانی تاریخ چی ایں۔ ہمے وڑا بلوچی ردانک ءِ وشکند یا تژن و ازمے کہ، تژن و بچکند ازمے کہ بندات و دیمروی ایں، ایشی بابت ءَ گپ جا، سفرنامہ ءِ روایت و بلوچی سفرنامہ ءِ سرا گپ جا۔ اے کستیں یک بلوچی ردانک ءِ یا بابت ءَ کہ مرچی مئے کلاس ءَ ہمدا آسر بی۔ ایشی علاوہ لہتے کتاباں کہ کمکی کتاباں، ایشاں شما وتی اسکرین ءَ دیست کنے، ایشانی اسکرین شاٹ ءَ بزورے و اے کتاباں پدا بوانے تاکہ شما کلیئر بہ بے ہمے چیزانی بابت ءَ کہ ما ایشانی سرا گپ جا، پرچہ کہ مئے یکیں کلاس ءِ ادے گپ جنگ ءَ شما درست کستیں سجیں چیزاں سرپد بیت نہ کنے، دانکہ شما وت ہمے کتاباں کنسلٹ نہ کنے یا نہ چارے۔ نوں کستیں آخری ءَ پدا مئے جست و پرستی سیشن ایں۔ اگاں مرچیگیں کلاس ءِ بابت ءَ یا گوستگیں کلاس ءِ بابت ءَ یا ایشی ءَ علاوہ شمارا جستے ہستیں، گڑا ما ایشی ءَ را شمارا جواب ءَ دئیں۔ صغیر، تئی سوال چی؟ چارمی، پنچمی گدار چونیں؟ اچھا، تو جست ءَ کہ بلوچی پنچمی گدار ءِ نام چی ایں؟ اولی گدار نازک ایں کہ 1976 ءَ چاپ بوتا۔ دومی سوب ایں، سیمی نل ءِ توار ایں، چارمی جہد کاروان کہ مام جان رضا ءَ نبشتہ کتا۔ اور پنچمی گڑا بی منیر احمد ءِ ریکانی تل ءِ ہلکے۔ منیر احمد بادینی ءِ ریکانی تل ءِ ہلکے، اے پنچمی گدار ایں۔ چارمی کہ استیں مام جان رضا ءِ جہد کاروان ایں، اے جہد کاروان 1987 ءَ چاپ بوتا اور ریکانی تلا ہلکے کستیں 93 ءَ چاپ بوتا۔ دگہ کہ ششمی گدار ہم کستیں منیر بادینی ءَ نبشتہ کتا، ریکانی، چی، بلی کہ ماہ کپی۔ اے 1996 ءَ چاپ بوتا ہے، 5 ءَ۔ دگہ کسی ءَ جستے چیزے ہستیں باروا؟ او شما یک اسائنمنٹ ہم بلے کہ بلوچ ردانک ءِ تک و پہناتانی سر۔ مطلب، اولی شمارا ہمے وڑ لکھیں کہ ردانک چیے، پدا ردانک ءِ چچو بہراں۔ انچو کہ ما گوشگتے ردانک ءِ دو بہراں، کسہی لبزانکے و پدا در کسہی لبزانکے۔ یکے شانی تعریف ءَ بلکے و پدا کستیں شانا بلوچی ءَ ہمے کتاباں بچارے و کمے باز شانی سرا نبشتہ بکنے۔ ایشی ءَ چہ شمئے نبشتہ کنگ ہم پریکٹس بی، او کمے باز ہما جاگہ کہ شما من گنداں کہ کمی بیشی ہستیں، پدا من شمارا سر و سوج کناں۔ اسائنمنٹ بلک کہ او نوٹس پہ وت اڈ بکنے۔ من شمارا پیسرا گوشتگ کہ ایوکا یکیں کلاس ءِ وانگا شما کہ زانے، گڑا شما جو شری وڑی وترا ایکسپریس ہم کت کنے۔ تو ایشی پریکٹس ءَ بکنے، اسائنمنٹ بلک کہ گونڈیں گونڈیں وتی واسطہ نوٹس ہم اڈ بکنے۔ اگر شما گدار، کسے بھی شما گدار سرا لکھاں، تو گدار سرا بھی لکھی۔ اگر شما منی ہیالا انچو دمانا ایشاں سرپد بوتگے، سجی چیزاں ہچ سوال نیست شمئے نیمگا چے۔ یا شما چیزانی دلگوش کنگا نہ ئے۔ ہمے واسطہ شمارا گوشتگ کہ شما کاپی ءُ قلم ءَ یا نوٹ بک ءَ وت کرا ایر بکنے، تاکہ ہما جاگہ ہما ساعتا شمئے ذہن ءَ یک سوالے کہ آرا نبشتہ بکنے، آخری ہما ڈسکس بکنے۔ ہما لوٹاں کہ کمے باز ڈسکس بہ بی، کمے باز چیزانا گیشیں، مردم گیشینت بکن، چہ شما ہم چیزے مانا سکگا برسے۔ شما منی گپاں گوشدارے، وتی منارا نہ گوشے۔ تو مئے مرچیگیں کلاس ہمدا اینڈ بی۔ پدا شمئے دیما نیکسٹ سیٹرڈے ءَ گوں دگہ کلاسے ءَ انشاءاللہ پدا کائیں۔ و اے درمیان ءَ شما کستیں ہمے کتاباں بچارے، کمے باز نبشتہ کنگ ءِ کوشش بکنے، کمے باز پریکٹس کنگ ءِ کوشش بکنے۔ و پدا ہمے ہما کہ ہمزہ زبر و زیر و ہمے گرامیٹیکل آں کہ ہما اگاں شما وت کرا نوٹس زرتگاں، گڑا آہانی سرا پریکٹس ضرور بکنے، بلوچی ءَ نبشتہ کنگ ءِ پریکٹس بکنے، تاکہ شمئے نبشتہ شر بہ بی و شما جوانیں وڑے نبشتہ کت بکنے۔ باقی شما سلامت باتے۔